Intro. What's up, guys? Hamadi here. Welcome back to another video. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. What's up, everybody? I posted a Q&A on social media, and of course, I will answer all questions today. In case you haven't yet followed me on social media, here's my accounts. And no, I don't think you need my Facebook profile. And of course, there's questions in multiple languages, which means I will speak in multiple languages in this video, judging by my background. And I love it. I do. I love it. I love speaking multiple languages. It's something beautiful. Ohayou gozaimasu, minnasan. Orewa Hamada desu. Yoroshiku tanimu. Okay, I was flexing. I'm learning Japanese. I'm sorry. إذا الفيديو طبعا راح أجاوب على كل الأسئلة اللي جاتني ويا كثر الأسئلة اللي جاتني وأكثرها أسئلة غبية بس الحمد لله على كل حال. لكن بما إنه رمضان راح أكون محضر خير وراح أجاوب عليها بطريقة محترمة وطيبة جدا تناسب الحالة اللي احنا فيها الا وهي رمضان، لانه في بعض المرات انت تتمنى انك تمسك الواحد تقول هاو ميني تايمز. عموما نختصر كل شيء ونبدا. Let's start. Where my phone at? بسم الله نبدا بالسؤال الاول، والسؤال الاول من الاخ حذيفة القيسي يقول ليش احبك؟ حذيفة القيسي لا تحرجني بسؤالك، اكيد انا انسان محبوب. سؤال شل بضحك صعتا عيوني حاجي، محاواي قمار كان اتحرتي مال مهان. قمار كه؟ مصطفى يسأل شخص حبيته ومستحيل تنساه مهما صار لو ايش ما تنسى هذا الشخص. والله في وهذا الشخص يوميا يا اخي اتمنى اني انسى. اوه مصطفى انت ما تبد. الغدار يسأل ايش الاسم هذا. يقولون عشان تكشف انه عندك كورونا شيء طويل يدخلون انفك صح؟ صحيح. فتسوي كذا يحطونه جوا هنا يوصلونه لين هناك الراس. والله اقعد في البيت اكلم. والله اقعد في البيت احسن لك مره. اقعد في البيت والله لا تطلع. And finally a good person with a really good question. Noura, she asks one person who inspires you in this world and you'd like to have a cup of coffee with them, who'd that be? Are we talking about a person who passed away or a person who's still alive? Never mind, I'll give you both. A person who passed away that I would like to have a cup of coffee with, it's my grandma. May Allah grant her the highest level in heaven. There is no boring moment with her. There is no non-teachable moments with her. A person who inspires me. Okay, there's a lot. Like, I have a list of people that I want to sit down with and have a cup of coffee with. But for now, I will choose Rasha Rizq. She is... Wow, I love her. I love her. Yes, I will choose her. Ahmed.1937 يسأل حمادة حبيبي أنا أعرف شيء واحد. حمادة حبيبي أنا أبغى أعرف شيء واحد بس أمنية حياتي كم عمرك أو بالأصح مواليد سنة كم. سألت كل الناس اللي يعرفوك قالوا لي عمره 18 سنة. حبيب قلبي أحمد كلام الناس صحيح. أنا عمري 18 سنة. Mr. Shaky asks, what should think about hentai? The fact that you ask that question in Ramadan. It's a hentai. It is a hentai. Why are you single? This question keep coming up. I'm trying to avoid this question. It comes every time. I'm trying to avoid this question. Please. حيدر الرحيم 511 يسأل انت ليه كلب وشرموط وانا اكرهك. اشكرك حبيب قلبي هذا من طيب اصلك. اشكرك. دعيسن asks how to become the best version of yourself. Any advice? Dعيسن, I have the best advice. When it comes down to being the best version of yourself, I can give you tons of ideas and references and captions and everything. But to make it short and understandable, I will give you one thing and one thing only. And that thing actually helped me to become a better version of myself. And that thing is that you always, and I mean always, I cannot stress this enough, always you be better than yourself yesterday. Always remind yourself that you are competing with yourself only, nobody else. Other people's thoughts and opinion don't define who you are. Once you understand that, your main goal will be to be better than yesterday. And that's my first rule that I follow personally, to be better than yesterday. Whatever you didn't do or you didn't master for some reason yesterday, make sure you do it today. You only competing with yourself. بنتي سلطان وحيتري وحكركم ويدينا يا وحاكم الله يا عمري دير يا عافيمات يا عباده صوبا.
هذه انا سيدو كلا. ابراهيم محمد 199 يسال ايش افضل دوله في اوروبا؟ حبيبي ابراهيم ما اعتقد انه في دوله تقدر تقول انها افضل دوله في اوروبا. تقريبا كل الدول متشابهه في اسلوب الحياه، وطبعا كل دوله لها سلبياتها وايجابياتها. اتمنى انك تبحث في الموضوع اكثر. بومبا يسال، انا ما احب اسئله بومبا، انا اعطيكم انا شوفه هو خلاص. انا ما احب اسئله بومبا، بومبا لا، انا ما بجاوب على بومبا. نيكست موريا 12345 يسال ليش ما تسوي تحدي اللهجات؟ ليش ما اسوي تحدي اللهجات؟ لانه هذا الشيء سووه من قبل، وان اذا سويته الحين اعتبر يعني كانسان قاعد احاول اقلد للانسان اللي هو سواها قبل، وهو الزميل فهد سال. فما ابغى اسوي الشيء هذا بيكاز اي وانا بي ذات اتفرد في نفسي وهذا، يو نو وات ام سين. نيكست بومبا يسال سؤالي كالاتي، ابغى اعرف ايش كان حكم لا والله ما مشت، حاولت امشيها ما مشت. نيكست نيكست عبد الغفور اسك وين ويل يو جيت ماريد. عبد الغفور ماي جراندما تولد مي سون جيت ماريد وايل يو ار يونج بيكوز اف يو جرو اب يو ويل بيكم سمارت اند سمارت بيبل دونت جيت ماريد. اي لايك تو لسن تو ماي جراندما. Next. أحمريكا تسأل معروف أنه كل سنة تتغير ظواهر وأمور بحياتنا، فهل سنة 2020 أثرت فيك بأشياء وغيرت منك أشياء؟ وإذا كان نعم هل كان للسلبي أو للإيجابي؟ سنة 2020 كنت أتوقع أنها راح تكون سنة حلوة، وكنت مخطط لحاجات وكانت عندي أفكار، ومنها أني أسافر ومنها أني أسوي حاجات كثيرة، لكن للخفاش كوفيد 19 رأي آخر. السنة هذه ما أثرت فيها سواء كان بطريقة سلبية أو بطريقة إيجابية، لأننا نعتبر لسه في بداية السنة، بس الحمد لله إن شاء الله القادم أفضل وأفضل، إن شاء الله القادم أفضل وأفضل. حميد يسأل عكرمة والله هنا الناس القدامى، هذا الإنسان قديم، هذا عتيق. لو وفروا لك مطعم إيش حاب يكون المطعم وإيش راح تقدم للناس من وجبة؟ إذا وفروا مطعم هنا أتمنى يكون مطبخ الجزيرة ومطعم البركة، لأنه في فنلندا ما عندنا المطاعم العربية اللي تقدم نفس الأكلات ديكا، فأنا بسوي مطعم زي ذاك وأقدم للناس ذاك الأكل. بس أنت عارف الأوروبيين هنا يأكلوا لك الخبز الأسود وهذا، يسووا ناس رياضيين وهذا، أنا من ضمنهم. دارك علي ask if you slap a booty and it giggles on the speed of light what do you call that? The fact that you ask such a question in Ramadan it's wrong. You give me, it's wrong. Bjorki asks, what are you doing right now? I'm making this video. U1.Q9 تسأل إيش تدرس؟ أنا أدرس الهندسة الميكانيكية والبرودكشن تكنولوجي، ما أعرف أقول برودكشن تكنولوجي بالعربي. مويستو ماكري ask, do you have at least a bisexual side? I haven't tested myself sexually to discover such an answer. Nor I can confirm or deny that I have bisexual side. Okay, all jokes aside, I'm straight. I don't have any bisexual sides that I know of. مون يقول تكلم عن هاني بلوكا بالمقطع خليه يفرح. يا واد هذا الإنسان غني عن التعريف، مجنون أنت. اللي ما يعرف هاني بلوكا لا يتفرج المقطع، مجنون أنت يا واد. يا واد هاني، هذا هاني إيش بك؟ عمود من أعمدة البراءة الإنسان هذا يا واد، إيش بك؟ أقسم بالله قوله يا واد. الله يرضى عليك، لا تهين هاني بلوكا وتنزل مستواه لذا الفيديو الخايس، الله يرضى عليك. الجنون في داخلي يقول اعترف كم مرة فكرت انك تفطر. اعتقد اسمك واضح من سؤالك، الجنون في داخلك. احمس يسأل ليش اخترت فنلندا من بين كل الدول الاسكندنافية، وهل انت مرتاح مع الوضع اللي فنلندا، وشو رأيك بالعيشة، وهل الشعب الفنلندي عنصري مع السود؟ اسف قلتها بهالطريقه، انت بتعرف غلطتك عندي، بس بدي اعرف الجواب وشكرا واشمه. والله بدك تقول لي اشم على الفيديو، والله لا اذبحك يا الخليجي الروح، اشمه. حبيب قلبي احمس، ما عندي سبب مقنع ليش اخترت فنلندا من بين كل الدول الاسكندنافيه، بس تقدر تقول انه على وقتها 2015 كان الخيار الامثل. وبالنسبه مع الشعب الفنلندي والله مرتاح وتعلمت اتعايش معه. وطبعا ما احتاج اقول لك انه في كل مجتمع في كبش اسود، وصحيح في فنلندا في عنصريين، لكن الكل يخاف من القانون، ما في واسطات، ما في يا ماما ارحميني، ما في اي شيء، حقك محفوظ وما حد يقدر يتعدى عليك باي شكل من الاشكال. شكرا يا شباب، هذا كان وقتي معاكم ومشكورين جدا على المشاهده. هذا حسابي في الانستغرام وهذا حسابي في السناب شات. اتشرف بكل اخ عزيز واخت عزيزه تتابعني هناك، اهلا وسهلا ومرحبا فيكم. لا تنسى تسوي سبسكرايب وتفعل جرس التنبيهات عشان يوصلك اشعار للفيديوهات الجايه ان شاء الله، ولا تنسى تسوي لايك عشان خوارزميات اليوتيوب، كل ما انت تسوي لايك كل ما الفيديو يوصل لاكبر عدد ممكن من الناس. شوف لما اسوي كذا هذا دليل على ايش؟
عشان يوصل لأكبر قدر من الناس. فسوي لايك. مشكورين جدا على المتابعة يا شباب، وأشوفكم في الفيديوهات الجاية إن شاء الله. Peace.